أعزائي المشاهدين، أهلا وسهلا بكم إلى هذه القراءة لأبرز عناوين الصحف الصادرة اليوم في الجزائر. ونبدأ بجريدة أخبار اليوم، تقول: حسب ما جاء في نظام لبنك الجزائر تمكين المصدرين من تحصيل إيراداتهم بالدوفيز، ارتفاع محسوس لعدد الوفيات اليومية، كورونا أكثر شراسة في الجزائر، صدور أمر رئاسي يعدل بعض أحكام قانون الانتخابات، الأفافاس يفتح النار على المعك، اتهم شذاذ الآفاق بتحويل التنوع الثقافي إلى عامل تفرقة، القدس تنتفض بصوت واحد، الأقصى لنا اليوم وغدا. جريدة الخبر: تباين في وجهات النظر بخصوص تطابقه مع الدستور، المجلس الدستوري يدستر قرار تمديد الترشح، خارج المحطات تسقط البروتوكولات، أين الرقابة يا وزير النقل؟ مصالح الشرطة والضرب بخمس لا تستدعي أئمة المساجد بسبب التمرد والتهاون في احترام البروتوكول الصحي. النهار: فوزي ضرار المدير العام لمعهد باستور، موجة ثالثة لكورونا في الجزائر احتمال وارد. وزير الداخلية يأمر والباتنا بالحياد في توزيع المساكن الاجتماعية، أوامر بالتعمق في التحري حول قوائم بنغرينا وبالعيد، التوريث يدخل القوائم، وتحقيقات أمنية حول ترشيح المال الفاسد، غضب في العاصمة بسبب قوائم الأفلان، وبعجي اختار مسبوقين ومتهمين أو متهزين من الضرائب في عين دفلة، أو متهربين من الضرائب في عين دفلة. الجمهورية: حملة التشريعية تقترب بخطى ثابتة، عين المرشحين على التحالفات، رغم التطمئنات بانخفاض الأسعار في الأسبوع الثاني من رمضان، الغلاء يرفع من غبن الفقراء، المجلس الدستوري يقضي بشرعية الإجراء بعد قرار تمديد آجال إيداع ملفات الترشح لاستحقاقات 12 جوان. الموعد اليومي: أوشيش ينتقد حركة الماك ويؤكد الأفافاس لن يبقى مكتوف الأيدي تجاه من يسعى لتفتيت الجزائر. بعد الموافقة الاستثنائية للوزير الأول، الإفراج عن المرسوم الخاص بتوظيف الأساتذة خريجي المدارس العليا خلال السنوات الخمس السابقة. رئيس بلدية رئيس حميدو توفيق مدباني للموعد اليومي: أبرز انشغالات سكان البلدية تتمحور حول السكن والشغل. جريدة الوسط: سيد علي بحاري رئيس نقابة الأسلاك المشتركة لقطاع التربية للوسط: إضراب اليوم خطوة أولى قبل التصعيد. المدير العام لمعهد باستور: المعطيات الوبائية الحالية تثير القلق. صدور أمر رئاسي يعدل ويتمم بعض الأحكام، وتلويح بالتصويت العقابي ضد قوائم الأفلان. فشل 40 حزبا في جمع توقيعات الترشيح، و38.2% من القوائم الحرة عجزت كذلك. العميد الكندي لإغلاق الكاباو المكرم. ليكسبرسيون، وهي جريدة الكاتبة بالفرنسية، والإكسبرسيون تقول: La date du 12 juin signera la fin de l'actuel gouvernement, ce qui attend le nouvel exécutif. Des rumeurs le donnaient pour partant, surtout pas Belmadi. Les variants en embuscade et des cliniques proposent des vaccins payants. إذا كانت هذه أحبائي أهم أو أبرز عناوين الصحف الصادرة اليوم في الجزائر. ويرافقنا في هذه القراءة اليوم الأستاذ عمار فتجاخي، الصحفي والناشط الجمعوي من الجزائر. سي عمار الزفلك، السلام عليكم.
أزف لك والعسلامة، يعطيك الصحة. مرحبا بك، صحة رمضانك مرة أخرى. سي عمار، يعني ربما الموضوع البارز اليوم في الكثير من الصحف قرار تبون تمديد آجال إيداع الترشحات ل5 أيام أخرى، وفيه تباين حسب الكثير من الجرائد، في تباين في وجهات النظر حول حول قانونية هذا الإجراء، رغم أن المجلس الدستوري قال أن هذا الإجراء قانوني، وكما قال الخبر المجلس الدستوري يدستر قرار تمديد الترشح. واش رأيك؟ هو على كل حال السلام عليكم. هو على كل حال اوني با فريمون سبيسياليزي في القانون الدستوري، ولكن حسب رايي هذه ربما من صلاحيات لاني تاع المفوضيه التي سوف تقوم باجراء الانتخابات، والتي حسب بيان لها التي قدمت ب شوط ايضا le président de la République pour promulguer, pour c'est-à-dire de 5 jours par rapport au dépôt, pour faciliter probablement la tâche aux partis politiques et aux autres candidats libres afin de déposer leur dossier de candidature. Tout en sachant que beaucoup de partis politiques, y compris les indépendants, peinent à déposer, peinent à avoir les souscriptions exigées par la loi afin qu'ils puissent participer aux élections prochaines. Voilà. فقط فيما يخص هذه القضية، يعني البعض يقول أن ليس من صلاحيات الرئيس ربما تغيير، كما قال الكثير، تغيير أحكام قانون الانتخابات يعني بدون مشاورة أو بدون بعد، لازم يكون بعد لقاء مجلس الوزراء. هذا بعض اللي داخلين اللي عارفين حول قضايا الدستور، ولكن المشكل الآن نية، يعني لماذا حسب رأيك، يعني لماذا اضطر الرئيس تمديد هذه الآجال؟ لماذا أعطى لهم 5 أيام؟ هل لأن ما لقاوش شكون يمضي لهم؟ هل يعني أن الناس أو الشعب، هذا اعتراف ضمني من النظام أن الشعب مش معني بهذه الانتخابات، ولا كيفاش تنتهي؟ ليس اعتراف ولكن حقيقة. هناك الكثير من الأحزاب السياسية والكثير من الذين أرادوا أن يشاركون في هذه الانتخابات. Ils ont trouvé beaucoup de difficultés pour remplir, c'est-à-dire pour avoir le minimum des souscriptions obligées par la loi en vigueur. بقات دركا مسألة احترام القوانين أو احترام الدستور. نحن نعلم جيدا أن في الجزائر النظام الذي حتى il a violé la constitution à maintes reprises pour faciliter, pour ouvrir la voie à une présidence à vie, comme nous l'avons constaté avec l'ancien président déchu Abdelaziz Bouteflika. Donc مسألة احترام القوانين هي مجرد غير موجودة أصلا في الجزائر. لو نبقى في نفس الإطار هذه المرة، ما قالت الجرائد حول قضية الانتخابات هذه، البعض يقول أن في تحقيقات أمنية حول ترشيح المال الفاسد، يعني رغم أن فيه مال فاسد، أن فيه نفس الممارسات، ولكن الظاهر أن تلك الأحزاب وجدت الكثير من الصعوبات لجمع التوقيعات، وهذا ما قالت الوسط، قالت فشل 40 حزب في جمع توقيعات الترشح. يعني هذا عدد كبير، 40 حزب من بين ما بين 50 حزب إلى 53 حزب، هذا ربما يعتبر عدد كبير في الآن. يعني واش رأيك؟ طبعا nous avons constaté sur le terrain qu'il y a une prédominance des indépendants. Il y a beaucoup de listes indépendants qui ont décidé de participer à cette élection, aux élections législatives du 12 juin prochain. Par rapport, il y a aussi le retour des anciens candidats, des anciens même députés qui ont participé, qui ont siégé à la PN, et d'autres qui ont siégé dans les assemblées. Donc maintenant par rapport à ce qu'il y a des enquêtes judiciaires, est-ce qu'il y a des enquêtes sécuritaires par rapport à ça, on ignore. Donc il faut attendre à ce que l'ANI valide d'abord
les listes, est-ce que l'année communique les listes en cours pour les élections, pour qu'on puisse dire qu'en quoi il y a de entre parenthèses, il y a de l'argent sale pour ces élections. très bien. موضوع آخر سي عمار، قضية تصريحات الأفافاس، تصريحات أوشيش اللي قال أن الأفافاس لن يبقى مكتوف الأيدي تجاه من يسعى لتفتيت الجزائر، وأن فيه أيادي فرنسية وصهيونية تسعى لزعزعة استقرار الجزائر. وانتقد حركة الماك التي ظهرت ببعض الأعلام في احتفاليات 20 أفريل اللي فات. Justement, il y a beaucoup ضجة كبيرة par rapport à la sortie récente des militants du MAC. Moi personnellement, j'ai toujours dit pourquoi les interdire de marcher d'abord, hein? Pourquoi interdire aux militants de MAC de manifester, de marcher soit à Tizi Ouzou, soit en Kabylie en général. Donc, on les a vus d'ailleurs. Il n'y avait pas vraiment de violence. Il n'y avait pas de violence à Tizi Ouzou pour que aujourd'hui, c'est-à-dire حتى الأعداد، يعني الأعداد ضئيلة، في 10 ولا في 15 مستحيل أولا ما يمثلوش الحراك، ومستحيل 15 يهددوا الوحدة في يعني أعداد ضئيلة كبيرة. لازم نلحقوا سيرتا مومون باش نحترموا دابور المواطن عنده حق هناك حق دستوري يضمن المواطن باش يمشي في كل حريه. ولي زافيو في تيزي وزو سي كو يا دي ميليتون يا لوتر كاري qui a libéré qui ont libéré les maquistes. Donc je ne vois pas pourquoi, c'est-à-dire aujourd'hui, à chaque fois, on refait la même, c'est-à-dire avec le même procédé, le MAC. C'est une هي حركة موجودة، ما نقدروش واش رايك في تصريحات أوشيش قضية أيادي فرنسية وصهيونية تسعى لزعزعة استقرار الجزائر؟ هذا ربما خطاب يشابه خطاب النظام، واش رايك؟ Non, c'est une position. C'est une position. Le FFS des positions par rapport à l'activité politique. Donc, هو المسؤولين على في هذا الحزب دائما عندهم une position, un principe. Donc maintenant, personnellement, je ne sais pas, je ne savais pas exactement qu'est-ce qu'ils voulaient dire par rapport à quoi il y a كاين ايادي خارجيه ولا. Donc mais لازم نعلموا une chose باللي le MAC c'est un mouvement qui existe. Donc il faut laisser les gens s'exprimer librement. Voilà. موضوع آخر، هذا ما قال في جريدة الجمهورية حول الغلاء في رمضان، هذا رغم الوعود والتطمينات من طرف المسؤولين اللي وعدوا الجزائريين أنه سوف يكون في انخفاض في الأسعار، ولكن حتى الآن أنا داخلين في قريب على 15 يوم والأسعار ما زالت مرتفعة. Non, vous savez, l'envolée des prix des fruits et légumes, le ramadan de cette année n'a jamais dérogé à la règle par rapport au ramadan précédent. À chaque mail, c'est-à-dire à chaque ramadan, donc si synonyme à l'envolée des prix des fruits et légumes, si synonyme aussi à des pénuries. شفنا رأينا الكثير من النقائص حتى في المواد الأولية. صارت بدات بس سي عمار هذا النقائص وهذا الاسعار ربما الان مختلفه، لان النظام الان يقول ان احنا في الجزائر جديده وفي شفافيه، والماضي العصابه كانت تكذب على الشعب، الان هم يقولوا ما نكذبوش وحنا نمثلوا الشعب، ولكن كما قلت الممارسات والنتائج نفسها. طبعا هي الممارسات نفسها ما سي لا كونتينيتي دو ميم ريجيم. moi je vois comme ça, c'est la continuité du même régime. هذه l'envolée des prix, la flambée des prix n'est هي عينة من بين
من بين المشاكل التي يتخبط فيها الشعب الجزائري الذي يواجه ايضا، هناك نحن في بلد الذي يواجه ايضا مشكل ازمه سياسيه وازمه اقتصاديه التي ربما ستورد ازمات من على venir. Donc le peuple algérien, le citoyen algérien se trouve vraiment dans une situation difficile. Il y a un marasme sur tous les plans. C'est ça طيب نبقى في لا سيتياسيون ديفيسيل كما تقول. هذه قضية الآن قضية كورونا. الكثير من الصحف رجعت إلى هذا الموضوع وكثير من عناوين كورونا أكثر شراسة في الجزائر، موجة ثالثة احتمال وارد، وفيه أين الرقابة يا وزير النقل. يعني فيه مقالات كثيرة حول احتمال رجوع كورونا بقوة في الجزائر. ليس هناك احتمال، بل هناك موجة. رانا في موجة ارتفاع عدد المصابين بكورونا en dépit des orientations, en dépit des appels des blouses blanches, des médecins, des professionnels de la santé. On constate malheureusement que le protocole sanitaire par rapport surtout au port du masque, par rapport à la distanciation sociale qui n'est pas respectée. Le Covid-19 enregistre pratiquement, il a dépassé la centaine de cas par jour avec une dizaine de morts chaque jour. Donc ça, on lance un appel d'ailleurs à ce que le citoyen puisse respecter les orientations et les consignes des professionnels de santé pour éviter des situations difficiles vécues au début de la pandémie. Il ne faut pas oublier que les hôpitaux à travers le pays étaient submergés, étaient dépassés par le flux de patients quotidiens, par le manque de moyens auxquels fait face les professions de santé a impacté vraiment la crise. وكيفاش يعني انت تشوف ان وراء الخلل، يعني هل ان الناس خلاص يعني وماهوش يحترموا، وان لازم يكون قوانين ولا لازم تطبيق القانون يكون صارم، ولازم يكون في تدخل السلطات؟ كيفاش راك تشوف انت؟ الخلل هنا ليس في السلطة. Quand il s'agit de la situation sanitaire, c'est le citoyen. Il faut commencer d'abord par la petite famille, donc dans le quartier, ainsi de suite, dans les écoles et tout. Donc quand il s'agit, هناك مشكل هناك، c'est-à-dire il y a un danger sur la santé publique. Donc ne نساوش ماشي à chaque fois السلطة، خلينا من السلطة c'est autre chose. Mais حاجة اللي تضر qui pose problème sur la santé publique, donc il faut faire confiance. Il faut faire confiance aux médecins. ولكن قضية اللقاحات يا أستاذ، يعني الناس الآن هم يستنوا، وقال لك فيها وعود راح يجيبوا لقاحات، يجيبون الكثير منها، ولكن حتى الآن الكثير من الجزائريين يشتكون يعني ما لقاوش وين يلقحوا، وقال لك حتى أن ليس هناك الأعداد الكافية للجميع. طبعا la vaccination après il y a un retard dans la prise en charge de ce dossier par rapport aux quotas déjà réservés pour les hôpitaux. Puis, je pense dans les wilayas, le quota n'a jamais dépassé les 20 000 ou même pas les 20 000 doses. Mais la protection et le respect surtout du protocole sanitaire exigé et réclamé à chaque fois par les professionnels de la santé doivent être suivis à la lettre par la population, et ce pour éviter des complications, des situations difficilement à gérer dans les hôpitaux. صحيح. شكرا أستاذ عمار. كنت معنا من البويرة أستاذ عمار فجاخي الصحفي وناشط الجمعوي. شكرا جزيلا أخي العزيز. أحبائي، وصلنا إلى نهاية هذه الجولة. نخليكم مع هذه الرسومات اخترناها لكم من بعض الصحف. موعدنا يتجدد غدا إن شاء الله. ابقوا على خير. السلام عليكم. السلام عليكم.